السلام علیکم رمضان صاحب، خوب هستین؟ و علیکم السلام آقای، تشکر زیاد که خلاصه یک دفعه هم تایم بدر کدین، موقع دادین که کد شمو بشنی و یک دو خلاصه صحبت داشته باشی. تشکر زیاد از تایم شمو. سلامت باشین، جور باشین، سلامت. اول امی سر شی که د منه ازی شهر ملبورن و د منه دندنونگ که استه، نام خدای جای را که شمو یک جای دفتر گرفتین، بسیار زیاد مبارک باشد و خدا قدم شی نیک کنه انشاءالله. و اول از خدا را که استه زیاد زیاد مبارک باشه سر جی. تشکر زیاد آصف صاحب. دیگه مقصد صرف همی بود که مو یک جای داشته باشی و بیتنی خلاصه د کمیونیتی از خود خو، د دوستا، دمزی کمیونیتی ممبر خو رسیدگی بیتنی، خلاصه اگر گو مشکل داشته باشه بیتنی خلاصه یک مطابق توان خو خلاصه یک حل ازو یا یک سلوشن ازو ره کسته بیتنی د خدمت ازی کمیونیتی ممبر خو. دیگه یک کد امزی موتیویشن، کد امزی مقصد خلاصه د میدان آمده، دیگه توکل به خدا انشاءالله. الله، ضرور از طرف قوم، یارا، دوستا که دمزی زبان آزرگی شمو می‌خواین که استه دوستا را کمک شون، خداوند انشاءالله ضرور دست شمو رو می‌گیره. و دوستا هم که استه اول از خدا را خوش موشه که مثلا بایه اصلا شم که مثلا بوری یک انسان استه، اگر مثلا اموتو که امروز در بابت شی می‌خوای صحبت کنی، در بابت پارتنر ویزا که شمو از طرف شی اپدیت دارین، اونا لا خوش موشه که بایه چی مشکلات داره، چی و چی رقم رو حل کنی، یا مثلا که د کم وقت پیسه شی هم ضایع نشونه و اونا یک خوب معلومات هم بگیره از صحیح جای و صحیح انسان. خب، بوری سن طرف برنامه خو سر. شمو از طرف ایمیگریشن امروز چی اپدیت دارین در بابت پارتنر ویزا؟ تشکر آصف صاحب. آصف صاحب، اصل می ایتو بوده که هر سال ایمیگریشن دیپارتمنت، هوم افیرز دیپارتمنت که استه، یوژولی از منی استرالیا که استه یک 15-20 وکیل یا مایگریشن ایجنت که استه، اینا اونا ره دعوت میده. دیگه دزو کد ازینا یک نشست مونه، دزو نشست که استه اینا اونا ره اپدیت میده د بابت پارتنر ویزا که پارتنر ویزا که استه مو چقدر اپلیکیشن ریسیو کده، چقدر اپلیکیشن ره که استه مو فاینالایز کده، چقدر دیلی استه و اگر گو اسپسیفیک سوال داشته باشه خلاصه مو جواب میده. دیگه ما بسیار زیاد خلاصه شکرگزار هستم از پروردگار عالم که مطلب این دفعه اونا امی فرم از مو، نام از مو خلاصه سلیکت کده بود و دمزو نشست که استه خلاصه مو ره دعوت داده بود که مو پارتیسیپیت کنی. دیگه ای نشست از مو کد هوم افیر دیپارتمنت، کد امزی ایمیگریشن دیپارتمنت پیش نما بود. مو منی ازو کسته شرکت داشتی و دزو کسته اونا اسپسیفیک کسته بسیار فوکس شی بود بله اپلیکنت از افغانستان، یعنی او نفرا که از افغانستان که اپلیکیشن لاج کده، اونا می‌خواست که امو انفارمیشن دز مو بیده و ذریعه از مو کسته بیسنه د اپلیکنت کسته، امو نفرا که درخواست داره. بیسیکلی فوکس ازینا بود بله فیملی ویزا. منی فیملی ویزا کسته یک پارتنر ویزا استه و دیگه کسته اونا COAF مگه، COAF یعنی Child and Other Family Member Visa. منی COAF ویزا کسته تقریبا 19 دنه سب کلاس های دیگه مایه که منی ازو پیرنت ویزا استه، چایلد ویزا استه، اورفن ریلیتیو استه و امیتو دیگه ویزا استه. زیاد کسته اونا که استرس مکد بله پارتنر ویزا بود و اونا چند خلاصه ایتو اپدیت داشت که می‌خواست د توسط از مو بیسنه خلاصه د مردم. مثلا اولی بود که تایم فریم کسته که اونا که از 18 ماه تا 34 ماه گفته، ای مطلب چیز استه. دویم دیگه اونا چقدر اپلیکیشن ها کسته خلاصه فاینالایز کده. سیم دیگه کسته اونا پرایوریتی کسته کدام کدام اپلیکیشن ها ره میده، فی الحال د تاپ پرایوریتی ازینا کدام استه. چهارم دیگه چرا دیلی مشنه، یعنی اپلیکیشن ها اگر مطلب پیش دیپارتمنت مایه و او خلاصه چرا دیلی مشنه. و پنجم ایشو ازینا اینی بود که اگر گو کس از افغانستان استه و اونا فی الحال کسته اگر پاسپورت نداره، بغیر پاسپورت کسته اونا می‌تونه چی رقم می‌تونه بله امزی پارتنر ویزا کسته خلاصه لاج کنه. دیگه مو اگر اینا یکه یکه پیش بوری، اول کسته د بابت ازینا بود که مثلا گفته که واحد مطلب کنتری از افغانستان که تقریبا از 2013 و 2014 اپلیکیشن تا بال پیش دیپارتمنت پندنگ استه. دیپارتمنت گفته که از ریزن خلاصه پندنسی ازو که در اونا فاینالایز نمی‌تونه اپلیکیشن اینی استه که یک بلوک اپلیکیشن که دمزو مرحله فاینالایزیشن رسیده، لیکن اونها که از اپلیکنت گو انفارمیشن ریکوست کده، د بال اپلیکنت نتنسته که خلاصه اونا جواب داده بتنه یا امو انفارمیشن که اونا داده بتنه. همزو خاطر او دیلی شده ریه. یک. دویم دیگه د بابت ازی که خو او اپلیکیشن که از 2013 بعد یا 12، 13 یا 14 بعد که لاج شده، بازم که خلاصه که د پندنگ استه. یک چند ریزن شی که اونا کد مو شیر کد که مطلب اینی ریزن شده می‌تنه. یک از مین ریزن او اینا ایم گفته که اپلیکیشنز که استه کمپلیت نیه. منی ازو یک از وکیلا کسته ایره پوینت آوت کد که مو اپلیکیشن کسته همیشه کمپلیت لاج منی د دیپارتمنت. مثلا مو فار ایگزامپل کسته امی اسپانسرشپ فارم هم کسته خلاصه لاج منی، هر چیز که دیپارتمنت می‌خوایه، امو چک لیست ازو استه مو میدی. باوجود ازو کسته خلاصه ای د تایم کسته فاینالایز نموشنه. دیگه د اونجی دایرکتر که استه، دایرکتر امزی پارتنر ویزا از د آفشور که اونا پروسس مونه، اونا گفت نه، متاسفانه ای کسته یک قسم انتر مسکمیونیکیشن استه، یعنی مطلب غلط فهمی استه که مو میگی که اینی انفارمیشن که مو د دیپارتمنت ددی، اپلیکیشن کمپلیت موشنه. اونا گفت اپلیکیشن د اپلیکیشن که استه فرق مونه. مثال کے طور بعض اوقات شمو که یک اپلیکیشن که استه خانه پوری مونین، کچه امو سپورټنگ ڈاکومنټس رایی مونین، منی ازو که استه شمو یگو تر پوائنټ منی ازو ریز کدین یا او تر گوته گپ گفتین که یالی دیپارتمنت بله آیڈنٹیٹی یا بله د کریکٹر که استه فعلا د ڈاوٹ استه. دیگه اینالی تا که دیپارتمنت امو ڈاوٹ کلیر نکده، اونو کمپلیت شده نموشنه. امزو خاطر که استه اونا گفته که شمو اونو چیزا ره اول خیال شی بگیرین. اگر شمو فار ایگزامپل که استه منی فیملی ممبر که استه شمو 18 ساله گو نفر خلاصه انکلود کدین. صحیح نه؟ شمو گفتین که اینی بچه شی استه یا فار ایگزامپل گو دیگه فیملی ممبر استه، منی پارٹنر ویزا او ره انکلود کدین. لیکن یال شمو ڈیپنڈنسی ره هم که استه باید خلاصه گو ثبوت، گو ایویڈنس بدین تاکه اپلیکیشن کمپلیت شنه و دیپارتمنت بیتنه که استه خلاصه جلدی فاینلایز بیتنه. ای بود د بابت ازی خلاصه ڈیلی. و یک ایشوی دیگه ای بود که اونا هم گفته که مو از سیچویشن افغانستان بالکل خبر دره که مطلب مردم چقدر پرابلم فیس مونه که اونا بوره مثلا فار ایگزامپل که استه پاسپورت جور کنه، دیگه کنه. بس اونا گفته که مو یک قسم خلاصه بخشی ازونا یک گنجایش اشته که اگر گو نفر تذکره دره و فی الحال پاسپورت نداره، اونا می‌تونه که استه خلاصه پارٹنر ویزا خو لاج بیتنه. دلیل ازی استه چونکه پارٹنر ویزا فی الحال که استه آنلاین لاج موشنه د ذریعه امزی ImmiAccount که استه. ImmiAccount تا که پاسپورت نداشته باشه، او اپلیکیشن پیش نموره. لیکن بخشی افغانستان که استه امی قس گنجایش اشته که اگر یگو کس پاسپورت نداره، فقط تذکره داره، اونا اول که استه مو ره موگه که شمو از مو اجازت بگیرین، مو که استه که اجازت ددی، شمو که استه پیپر بیس که استه خلاصه لاج کده می‌تونین. ما د یاد مثلا دمزی دوران یک وکیل که منی امزو نشست از مو ششته بود، اونا یک پوائنټ ریز کد، گفت که مثلا اگر مو ایته کنی که امو پاسپورت نمبر، دروغ کدنی پاسپورت نمبر بیدی، دروغ کدنی پاسپورت نمبر بیدی تاکه اپلیکیشن ازی آنلاین لاج شنه. لیکن اینجی دیپارتمنت گفت نه، مو ایره شمو ره هیچ وقت نمگه که شمو ایته کنین. طریقه شی امی استه که شمو از مو ایمیل کین، از مو اجازت بگیرین، مو شمو ره اجازت میدی، شمو که استه پیپر بیس که استه لاج کده می‌تونین. دیگه ای بود د بابت خلاصه ازی که استه. و دیگه مثلا یک چیز این بوده که فار ایگزامپل که استه وقتی که امی از افغانستان که پارٹنر ویزا لاج موشنه، مثلا مو اینال پاکستان هم استه، افغانستان هم استه و دیگه ملک هم استه، تایم فریم ازو که استه خلاصه فرق مونه. بخشی افغانستان اونا گفته که شمو از 18 ماه تا 34 ماه اشتین. پس مو گفت که مطلب شی اینیه که یعنی هر اپلیکیشن مو باید منی 34 ماه ڈیساید کنی، نه. پاسیبل استه گو اپلیکیشن که استه مو جلدی ڈیساید کنی. او ڈیپند مونه که اپلیکیشن شمو چقدر خلاصه کمپلیت استه. بعضی پارٹنر ویزا کارای شی بسیار جلدی موشه سر جی، بس بعضی پارٹنر ویزا همیتو کارای شی طول می‌کشه که شمو گفتین ڈیلی موشنه. و یک کلان ریزن شی که شمو بیان کدین که مثلا بله فارم که یک چیز که نوشته کده یا مثلا منشن کده، او ره پیپر وایز باید آدم باید او ره ثبوت بیده امیگریشن دیگه. بالکل، بالکل. عموما که استه یک چیز دیگه غلط فهمی که استه ما می‌خوایم د توسط شما آقای آصف که استه امو غلط فهمی ره دور کنم یا مطلب می‌خوایم مزید که کم گفته ازونا که استه واضح کنم بخشی بینندگان خلاصه محترم که استه، او ای استه که بعض اوقات مو یک امو فارم که فیل مونی، که لاج مونی، آتوماتیکلی که استه اکنالجمنت لیتر هم مایه، بایومتریک هم مایه، مو خیال مونی که مطلب یعنی اینالی اپلیکیشن مو کمپلیت استه. شمو صرف که استه امی اپلیکیشن بغیر یک ڈاکومنټس اگر لاج کنین، ریسٹ اشور که امو ڈاکومنټس بخشی شمو مایه، امی اکنالجمنت لیتر هم مایه، بایومتریک هم مایه. پس پشت چقس خلاصه شمو امو سپورټنگ ڈاکومنټس ددین، شمو خبر ندارین. اینی ره که استه میک شور کین. هر کس که خلاصه اپلیکیشن لاج مونه باید خلاصه میک شور کنه که ما اگر امی اپلیکیشن خو لاج کدم، یک اپلیکیشن استه، ٹھیک ہے، یک فارم استه. کد فارم که استه ما هر گپ گفتم، یک خلاصه ثبوت هم د کار، سپورټنگ ڈاکومنټس که استه که ما امی کلیم خو که مطلب ریلیشنشپ از ما، میریج از ما ویلید استه و امی ریلیشنشپ از ما که استه هم جنوین استه، هم کنټینیوینگ استه، ما چی چی خلاصه ڈاکومنټس دادم. یعنی بسیار زیاد که استه خلاصه ریلیونٹ استه. و متاسفانه دمزی ریسنټلی که مو بله یک چند کیسا که کار موکدی که از کافی دیر کیس او د پنڈنگ بود، مثلا 2015، 16، وقت مو فایل ازونا ره ای ټایم که واز کدی، سیل کدی، انتهایی مطلب مو تعجب هم کدی که اپلیکیشن ازونا تقریبا که استه گو سپورټنگ ڈاکومنټس نداشت. اور اونو یک از مین ریزن شی که استه خلاصه شده می‌تونه که امی اپلیکیشن بسیار زیاد ڈیلی شنه. یعنی باید شمو خبر داشته باشین که ما اگر امی اپلیکیشن خو لاج کدم، امو سپورټنگ ڈاکومنټس از ما خلاصه کمپلیت استه که نیه. صحیح نه؟ دیگه اینی یک خلاصه دیگه چیز بود که مطلب ما می‌خواست که استه پوائنټ آوٹ کنیم. خب سر، هموطور که ما برای بینندگان عزیز گفتم که مو در بابت روز ویزا هم گپ زدنی استی. بس اگر شمو د بله امزی روز ویزا اگر کم روشنایی بنداختین. بالکل. آقای آصف، شمو خبر دارین که یک از مطلب کلانترین که استه خلاصه خوشخبری که بخشی امزی همشهری از مو که بود، امزی سال که امی RoS ویزا که امی نو چیز، ای RoS ویزا چیز است سر شی؟ امی Resolution of Status ویزا، یعنی اون خو را که بله bridging ویزا بود که بخشی ازونا یک pathway بدر کد که اونا permanent شونه و د بنا امزو permanent ویزا کسته بیتنه family member کسته sponsor بیتنه. زبردست. دیگه ای کسته از امزی مارچ که شروع شد، خو اینالی یک بلوک نفرا کسته درو ویزا گرفته رهی استه. دیگه یک بلوک نفر گرفته و یک بلوک گرفته رهی، چند نفرش که خلاصه فعلا pending. Pending است، است، بعضی هستن واقعا. د امزی دوران یک دو confusion هم ده بود. خو سر. چرا که مو د امینجا استه و بعض اوقات کسته خلاصه از مو یک خلاصه احوال می‌رسه. مثلا یک از client از مو بسیار زیاد upset بود. Upset بود، یعنی او RoS ویزا داشت، مو بخش شی application شی lodge کدی. اونا از پاکستان از مو تلفن کد، بسیار زیاد upset بود و concern ازو اینی بود که مورا اگو وکیل یا اگو migration agent کسته ای ره opinion داده که شمو بله RoS ویزا کسته اگو partner ویزا کسته خلاصه اسپانسر نمی‌تنین، partner ویزا اسپانسر نمی‌تنین. خب. و مطلب مره گفت شما چی رقم کسته ای application lodge کدین؟ حالانکه مطلب مو کوشش کدی که اونا را مطمئن کنی که مطلب for example اینی permanent ویزا است و بله ازی permanent ویزا شما می‌تونین کسته partner ویزا کسته lodge کنین و اسپانسر کنین. بهرحال بخش ازی که ما اونا بالکل مطمئن کنم و او نفر که for example امو migration agent یا اونا وکیلا که مطلب for example اگر امی opinion داده، تا که مطلب مو بیتنیم یک proper جواب داده بیتنیم، ما د immigration department ایمیل کدم. ما گفتم که مطلب ما اینی client از ما استه، اونا کسته بله RoS ویزا استه و اونا اینی application partner ویزا lodge کده، اینی قس کارای ازو پیش رفته، لیکن بهرحال از اگو colleague از مو، امزی وکیلا یا migration agent کسته یک opinion داده که اینا کسته eligibility sponsorship نداره. دیگه ما تو department امزی request کده بودی که تو specifically کسته تو مور بگی. و department کسته انتهای زیاد تعجب کد که مطلب او نفر کسته ای opinion چر داده. صحیح، بالکل کسته application valid استه. هر کس که بله RoS ویزا استه، اونا می‌تنه کسته امی partner ویزا کسته lodge کنه و خلاصه application کسته پیش ببره. دیگه د توسط شما آقای آصف می‌خواستم امی یک confusion خلاصه دور کنم که RoS ویزا permanent ویزا استه و بخش permanent ویزا اونا می‌تنه کسته خلاصه partner ویزا کسته اسپانسر کنه و بیتنه کسته family خو کسته اینجی آورده بیتنه. Partner شی، اولادای شی، کشم family شی موشه دیگه. بالکل. اسپانسر کنه بایره. دیگه یک از confusion دیگه ای بود که باز related to امزی RoS ویزا، Resolution of Status ویزا بود. ما ای مشکل درک مونم آقای آصف که مطلب for example یک بلوک دوستا از مو for example از 10 سال، 12 سال از خانه دور بودن. یک بلوک نفرای شی واقعا خانه هم نرفته بود، چرا که بله temporary ویزا بود، بله temporary ویزا بود. خو وقتی که اونا امی permanent ویزا گرفت، بسیار زیاد desperate بود که بوره family خو بینگره. Family خو بینگره. بوره travel کنه. صحیح. سوال ای میماد که آیا اونا travel می‌تنه که نمی‌تنه؟ صحیح. باز کسته یک د خیال مه کسته مو گفت که از اگو وکیلا یا اگو migration agent کسته ای مشوره دادد که RoS ویزا، یعنی Resolution of Status ویزا کسته ای دیگه protection ویزا نیه. چونکه protection ویزا نیه، لهذا بله شمو اگو condition، اگو اعتبار نیه، شمو می‌تنین سفر کنین، even حتی که د first home country سفر بیتنین. ما می‌خواستم باز توسط شما که استه، چونکه یک legal سوال است. مو نه کس خلاصه موگی که شما سفر کنین، نه کس موگی شما سفر نکنین، چونکه یک legal issue است. ما می‌خواستم صرف د بنیاد قانونی استرالیا کسته می‌خواستم clarify کنم. اول است که RoS ویزا است هی humanitarian ویزا. صحیح. د بنیاد مثلا مو اینالی د استرالیا که می‌خوای بایی، بخش هر ویزا که مو می‌خوای apply کنی، هر ویزا خود خو گله خلاصه requirement داره. مطلب یک ground داره که مو د بنیاد امزو ground، د basis امزو کسته مو از department ویزا می‌خوای. مثال کے طور پر مو partner ویزا apply نی. Partner ویزا چیز؟ بله partner، بله امزی relationship استه. این تو show کو که مو مطلب for example legally married استه و relationship از مو genuine استه، continuing استه، department کسته most probably خلاصه ویزا شی میده. امو تک استه for example protection ویزا. مو که د استرالیا نوز استه پرسان کنی، خو مور امی ویزا چر داده؟ 100 فیصد ما department امی گفته بودم که ما مثلا د اونجی جان از ما د خطره بوده. ما دیگه یال د home country خو واپس کی رفته نمی‌تونم. ما اگر بورم جان بسیار زیاد د خطره است. می‌تونه کسته خلاصه مو اگو harm بین کنه، مره اگو ضربه خلاصه برسنه، ٹھیک ہے نا؟ اینی بنیاد بود خلاصه مره ویزا داد. صحیح. و امی که یالی که RoS ویزا، Resolution of Status ویزا، امی ویزا رم که داده دمزو basis داده. صحیح. ام basis شی دبال مو استه. امو humanitarian ویزا. آن، بس متاسفانه کسته ویزا چاہے که permanent باشه، temporary باشه، ویزا ویزا استه، ای status نیه. خب. Status که ما مثلا citizenship status. ویزا کسته ویزا. بین ویزا کد status چیه؟ که ویزا که grant موشه د بنیاد د ground کسته، د basis of some خلاصه claim یا مطلب اگو ground کسته شمو department issue مونه ویزا. و او تا او time کسته department شمو امو ویزا شمو valid استه که امو ground شمو پیش باشه. جویی که شمو دیگه امو ground یا امو claim نداشته باشین، دیپارتمنت مطابق امزو قانون که استه خلاصه می‌تنه ویزه شم کنسل کنه. مثال کے طور پر یک نفر بله پارتنر ویزا آمده د استرالیا، بیشک او اگر 15 سال بله امزو پارتنر ویزا بیشنه، بله پارتنر ویزا باشد و خدا نخواسته بعد از 15 سال اگر منه ریلیشنشپ از اونا اگر یگو ایشو بایه، 15 سال بعد هم دیپارتمنت موگه چونکه آلی تو ریلیشنشپ شم که خلاصه نمنده، ویزه شی کنسل کده می‌تنه. ٹھیک ہے نا؟ ای ویزا اینی چیز استه. امزو خاطر که استه بله امزی پروتکشن ویزا ما هم دوم دمزی بیسس که استه ویزا گرفتم که جان از ما د هوم کنتری از ما د خطره یه. کامن سنس هم امی ره موگه که وقتی که مطلب فار ایگزامپل دمزی بیسس ما اگر گرفتم، از او بعد ما اگر تریول کنم دمزو ملک خو، خو ما خودم انڈایرکتلی د دیپارتمنت موگم که دیگه جان از ما خلاصه خطره نیه دزو ملک. شما یک پوینت منشن کردین که مثلا گفتین یک ریلیشنشپ مثلا وقتی که نمنه، ما مثلا فار ایگزامپل وایف خو ما اسپانسر مونم یا وایف هسبند خو اسپانسر مونه د اینجی، بس ریلیشنشپ بریک اپ شی موشنه مثلا، بس دیپارتمنت او ره، امو هر کس که اسپانسر کده، او ره می‌تنه ویزه شی کنسل کنه، حتی که او پرماننت هم باشه. بالکل، از اسپانسر نه، از اپلیکنت ره. چرا که اپلیکنت مثلا آلی سیل کو، منه پارتنر ویزا دو چیز یه. یک او نفر که اپلیکیشن مینداخته ویزا درو می‌خوایه و یک نفر دیگه که او ره اسپانسر مونه. صحیح ہے؟ دیپارتمنت ای ره دزی شرط، دزی کندیشن ویزا میده که تو ریلیشنشپ تو کد امزی نفر کنتینیوینگ باشه و جنوین باشه. صحیح. دمزو دوران اگر فار ایگزامپل اگر ریلیشنشپ ازنا، مطلب فار ایگزامپل یگو رقم افکت موشنه، بریک اپ ازنا موشنه، مطلب چیز موشنه که دیگه او امو اسپانسر ازو که استه دیگه ای اپلیکیشن رو اسپانسر ننه. امزو خاطر که استه امی نفر که آلی د استرالیا استه، بله پرماننت استه، دیپارتمنت که موگه مطلب مو ویزا شم خلاصه کنسل نی، چرا که شمو که استه او کندیشن ندارین که اول داشته بودین، اول روز داشته بودین. صحیح. خب سر. دیگه ای بود د بابت ازی. بس آن، مطلب مو گفتی که اینالی امو روز ویزا بالکل بله امزو که استه کندیشن استه. دیگه اینالی از امزو خاطر وقتی که او نفرا روز ویزا خو می‌گیره و د فرست هوم کنتری خو موره احتیاط کنه. مطلب یک دفعه ضرور که استه کد یگو وکیل خو گپ ده یا از خودی بیست طریقه شی استه که از دیپارتمنت پرسان کنه. شاباش. از دیپارتمنت پرسان کنه که ما مطلب یعنی روز ویزا دروم، می‌خوایم د ملک از خود بور ما رفته می‌تونم که نه. اگر او گفت، گفته یک از رفیقا از مو بیست طریقه شی استه که بگی تو امی ره مر د ریتن بیدی. د ریتن لیکه کده بیدن. تاکه صبا که استه مسئله نشنه. مسئله نشنه سر جی. دیگه خلاصه بود د بابت ازی روز ویزا. خب سر جی، د خیالم که ماشاءالله امی قسم معلومات که امروز برای دوستا دادین بسیار مفید و بسیار جالب. اگر شمو پیش شمو یگو ایتو معلومات دیگه امروز اگر پیش شمو استه، منی پودکاست خو ضرور شیر کن. مو بسم الله مونی و دوستا هم خوش باشه. همیشه ازی معلومات های شمو، ازی ولاگات روی سوشل میڈیا دوستا بسیار گفته شی که فایده گرفته. اگر نه بس انشاءالله بس پیش موری توخ مونی. آقای آصف، واقعا انفارمیشن خو بیخی کلو استه، لیکن ما می‌خواستی امروز د پروگرام اسپسیفک بخشیم، دیگه گپ ده بخشیم. خب، بلدیم زی تو پوینت، دو سه پوینت. خب، که تشکر زیاد که د توسط شمو ما کوشش کردیم که یک دو ریزه پیغام که استه خلاصه دمزی دوستا و خلاصه د رفیقا خلاصه برسندنی. انشاءالله ضرور سر جی، تشکر و بسیار گفته شی که تشکر مونم از شمو سر جی و از بینندگای عزیز که هر وقت هر جای که بودین، ماشاءالله د بله هر پودکاست که استه، د بله هر ویڈیو که استه، خوب ریسپانس دادین، خوب کامنت بدین، خوب فیڈبک بوده. امید مونم که انشاءالله ای پودکاست هم که استه مزید امیتو مفید باشد و اگر یگو مشکل بود، دیتیل ره اعظم صاحب که استه د بله اسکرین که استه مینگرین، نمبر شی هم استه، سوشل هندل ID شی هم استه، شمو کد شی کانتکت می‌تنین و فقط هم تایمینگ را احتیاط کنین. انا سر جی، که اینجی تایمینگ فرق کنه. بعضی دوستا استه اوورسیز موره، بعضی اینجی استه، بعضی وقت آدم خاو نصف شاو، دوستا خیال فون بالنین شمو، لیکن اوتر نیه. آن، ما بالکل آقای آصف، یک چیز ما بالکل اپریشیت نم که مطلب یک از شکایتا که از وکیل موشنه یا از مطلب آن، امی کلانترین شکایت امی استه که موگه اینا تلفن که استه خلاصه جواب نمیده یا مثلا که استه تلفن جواب نمیده. آن، حقیقت والا مثلا اینالی اپلیکیشن که لاج موشنه مثلا از اپلیکنت از کویټه یه، یقین کن که د اونجی که مثلا فار ایگزامپل 12، 1 بجه موشنه، فار ایگزامپل اینجی از مو پیشنت هم شاو ټایم موشنه. بعض اوقات موگین خو ما شما پروف میشم، 3 بجه شاو از مو خلاصه یگو کس تلفن کده رهیه. دیگه مطلب او تلفونا که استه حقیقت والا بعض اوقات که استه منتلی که استه مو ره بعض اوقات کم دیسترب مونه. دیگه هم که استه خلاصه چرا که فیملی استه، مطلب دیگه هم که استه خلاصه دیسترب موشنه. دیگه ممکن که کم ذره اندرستندینگ باشد، مطلب از 11 بجه تا 8 بجه شاو که استه، 7 بجه شاو ما در خدمت استم. ما از او پیش هم که استه کلو تلفن آمده بوده آقای آصف، هم از خلاصه از یورپ آمده، مطلب فار ایگزامپل از پاکستان کلو تلفن آمده، از افغانستان، از ایران کلو تلفن آمده. مو هر چی که استه تنستم گفتی از ما کوشش کدم که ما مطلب اگر بتونم رهنمایی کنم، ما 100% رهنمایی کدم. زبردست. دیگه یالی انشاءالله ما دمزی بالکل دمزی کمیټمنټ هستم که ما مطلب دمزی از 11 بجه صبح از ملبورن تا مطلب شاو آفټر 8 بجه خلاصه ملبورن ټایم. هر ټایم کس خلاصه گو تلفن کده ما بالکل جواب دادم، لیکن متاسفانه ازو بعد کس ما جواب داده نمی‌تونم. آن، دوستا جور باشین سر. اگر گو کال شمو مس موشه، ضرور که استه یا آډیو مسیج بله واتساپ شی بیلین یا که استه یک مسیج که استه بله واتساپ شی بیلین. انشاءالله د اولین فرصت که استه اول از خدا در خدمت شمو خواهد بود. و گفتیش که د امروزنه پودکاست پروگرام خو جمع مونی، خلاص مونی. مره که استه و رمضان صاحب ره که استه گفتیش که د دعای خیر یاد بیلین، خیال از خود خو بیلین، خیال فامیلی خو بیلین و گفتیش که خدا حافظ شمو. خدا حافظ شمو سر جی. تشکر زیاد، خدا حافظ دیگه، انشاءالله موفق باشین. جور باشین.